به ڪيان توهان جي گٽر جي نالي توبه. سائين وڏي حالت آ منهنجو لڪ جو ٿلهو هنن جون ناليون سنهڙيون پوء ته سڄو گند ٻاهر ڪڍي ٿي ڇڏن ڪم ڪچر ڪچر ٿي ٿو وڃي. ڪچر ڪچر ناليون صاف ڪندو يا کائيندو به ائين. سلام عليڪم. وعليڪم سلام ڪٿي آ. هي هندو ڪٿان آيو آ. ڊائريڪٽر آ. هي ڊائريڪٽر آ. ها. هي هيڏو سارو جورابو پائي آيو آ. اهو ڪپڙا اٿس. ايڏا ڪپڙا ايڏو فيشن. ڏس فيشن ڏس. مان به چوان مٿي تي وار ئي ڪونهي هن هوا هيٺ واري مٿي هلي ٿي وڃي. واقعي. ائين نه ڪر پٽ پويون ڦوٽو ٿو نڪرائي. ٿورو اورتي ٿي بيٺ رهين ٿو يا. عقل ڪر عقل ڪر. فلم ۾ صحيح پاڻ فلم ڀرايون نه. ادي. ڇو. ڇا ٿي. هي صاحب ته گهر ۾ ويهاري ويٺا ٻڌايو ڪندا. صحيح آ ٻڙي فلم ۾ ڪم کي ڪم کي ٽپايون. ڪم کي کڻنداسين. مان هيٺان کڻندوسانس ڪم کي. تو هيٺان کان پيو اڃ لڳي اٿئي. نه پوريندس نه. اڇا صحيح. ابا هاڻي ڇا مسئلو آهي؟ هاڻ ڇا ڪيون؟ مسئلو اهو آ جو مونکي فلم لا اداڪار کپن. هڪڙو ننڍڙي شوٽنگ آ. اڇا. انهي ۾ تان. اچي پيو اچي پيو. هي وري ڪير آ؟ ٽرڪ ڪاهيو پيو اچي ها. او ملنگ. سڀن کي فلم جو شوق ڳوٺ ڍڳا ڪير ڏوهندو. اڙي يار اهو ڇا سڀ مهارا. ها. ادي. السلام عليڪم. خدا حافظ بابا هل پوء اسان جو ڪم ناهي هل هل. چريو ڇو هي جا. ڪهڙي ٻڌ. ابا هي چون ٿا فلم پئي ٺهي هتي. وڏي فلم ٿي ٺهي وڏي تمام. ڪم ڪبو. ها ڀلي ڪر بس تنهنجو وزن گهڻو آ نه. تنهنجو منهن وڏو آ چهري ٽي وي ۾ نٿو اچي. ها تنهنجو منهن وڏو آ منهن ٿورو گهڻو يا ڍڪن کان. اڙي ڪٿي ٿا ٽکڻ منهن گهڙي نه چريا. تون ٿورو گهڻو اچي نه ڪو اچ هيڏو هيڏو ڪمري ڪم ڪجهه ڪري ڪري. ائين ڪيونس. ها ائين ڪر. مهرباني. نه وات ڀلو اٿس اهو وات وٺانس. وات ڇا ڪندين تون پٽ. اسان جون ڪراڙيون ان ۾ ٿڪون اڇلينديون. تون پنهنجو وات ڏيندين؟ ڇو؟ گهوٽ جي لاء ڪاڪوس ٺهرايا. مهمان به اتي. اتي سڀ. سڀ اتي. هلي ٻڌ ٻڌ هڪ ته منٽ هڪ پٽ ائين نه ڪر. ڪري ڇا ٿو ڪري. ائين نه ڪر پٽ هوا نڪري ويندي مٿان. سولو ٿي بيهه سولو ٿي. ڇڄي نه پئي ڇڄي نه پئي. ٻڌ گنجا ته ماڻهو جيڪي امير هوندا آهن وڏا تون به حال وال. اهڙي وا گنجا پيا پنن جي وري امير هوندا آهن. چريا. هي ملڪ سڄو گنجن جو پنئي پيو. ٻڌ گنجو آهيان مٿي ۾ چنڊ گهڻن ٿيو اٿس. اڙي چريا اهو فيشن آ. اهو فيشن آ ڏس. فيشن آ. وڳ هڻائي آيو آ. هلو ڊائريڪٽر ڪتي آ پڇ هاڻ ڇا ڪيون. هاڻي مونکي هڪڙو ڊائريڪٽر کپي. معنيٰ هاڻ اسان ائين ڪيون جو ايڊورٽائيز تون گول. ايڊورٽائيز مونکي ڏيکاريو ته توهان مان ننڍڙي هڪڙي شوٽنگ آ ان ۾ توهان کي حصو ڏيندس. ها ته معنيٰ ننڍڙي شوٽنگ کي ٿورو وڏو ڪرڻو آ ٺيڪ آ صحيح آ. معنيٰ وقفو ٿو ٺاهي جيڪو توهان جي ماين ۾ هوندو آ وقفو. عقل ڪر وقفو هيڏي به ٿيندو آ هيڏي به ٿيندو آ. ٻنهي پاسي ٿيندو آ. جاڏي ڪاڏي ٿيندو آ عقل ڪر. هاڻ معنيٰ مان هن جو مڙس ٿيان. ڇا؟ تون منهنجو مڙس؟ ڀوڳن ۾. ڀوڳن ۾. نه ته تو هيڏي به نه هل اسان به هي ٿا هون ڇو. ٻيو. هي به ڏس ٿلها ٿنڀرا ايڪسپائر ٿي آيو ٿلها ٿنڀرا. چريا اوريجنل شيء اهڙي ماسٽر پيس آ جو مارڪيٽ ۾ ڪانه آئي آ. اوريجنل ڪاپي آ ڊڀ ڪاپي تي لعنت آ آخري پيس آ هن کان پوء ختم ٿي ويو. ها. هي تنهنجو مڙس. ها. هي ڊاڪٽر. ۽ مان اڌ مڙس. نوڪر. نوڪر گهر ۾ به نوڪر ٻاهر به نوڪر. چريا مالڪ ناهي ته وري نوڪر ڪمائي کڻي بيٺو آ نه. معنيٰ هي گهر جي مالڪياڻي هن کي پيٽ ۾ سور ٿيندو پوء هي مڙس کي سڏ ڪندي پوء مڙس وري نوڪر کي سڏ ڪندو. نه هڪڙو منٽ نه پهريون مان ڪوشش ڪيس مون کان ڪم چلي ويو ته پوء توکي ٻڌايان. ها پوء وري ڊاڪٽر کي وٺي ايندو ڊاڪٽر گوري ڏيندو ها گوري تو واري ڦوڦي. ڪجهه ته ٿي واقعي نالو نه ٿي. هاڻ سائين اداڪاري ڏسجان ها معنيٰ اسان جي پيٽ ۾ سور آ ٺيڪ آ. هلو. هل هتان کان شروع ڪيو. ٽنگ گهڻا ڳڻيندي ٽي ڳڻ ٽي ها. هڪ. پورا پنج ڳڻ ته بجو ڏئي ڇڏيان الائي ڪٿو. هڪ نه انگلش ۾ ڳڻ چئو ون. ون. ڀلي وڃو اسان جو جان هليو وڃ. ٽيو. آخ ٿو. وري چئو ٿري. ٿري. تا. اڃا چار به چئو چار. نه ٿري ٿري معنيٰ هنن جي ڪراڙي هڪڙي ٿري. فور. اوڪي اوڪي پرتي ٿي بيهه. الاڙي مون کي پيٽ ۾ سور ٿيا مڙس نڀاڳا شل ٽنگ ڀڄي مون کي پيٽ ۾ سور ٿيا. او منهنجا چيڪلن ۾ لڏڻ وارا ابا. ڇا ٿيو اٿئي نڀاڳا مون کي پيٽ ۾ سور پيٽ ۾ سور ٿي ڇا کاڌي؟ دال کاڌم. دال ڇو کاڌي؟ پاء کن سنگهه کائي ڇڏي ها. اهو ڇا ٿو چئي نوڪر کي او نوڪر. رو نه الا ٻيو پي ڏني نه ته هتان ئي ڳولي وٺ. منهنجي ڀائي کي پيٽ ۾ سور آ. ڇا کاڌي؟ دال ڇو کاڌئي واڱڻ کائي او ڊاڪٽر ابا ڙي ابا. گنجو ميرو ڊاڪٽر ميرو. ڇا ٿيو؟ مون کي پيٽ ۾ سور آ. ڇا کاڌي؟ دال ڇو کاڌي؟ ڳاڙهي ڀوري کائي ڇڏي آ. پاسو وران ته سوئي ٺوڪي. ڇوڙي جٽيا پٽ ادا ڪري ڪن وڻي جا. مانجڙا توکي سٽ سٽ. سين نه وڻي آ. هل وري نئين سين ٿا ڏيکاريون. الاڙي مونکي پيٽ ۾ سور ٿا مڙس. ساهه کڻان ساهه کڻان گذاري نه وڃان. ڏاڍو خوش لڳي پئي ڊائريڪٽر مان آيو سنگ کپايو آ. ڇا ٿيو آ؟ پيٽ ۾ سور ٿيو آ. پيٽ ۾ سور ٿيو اٿئي؟ ڇا کاڌو هئي؟ گوبي کاڌي هئي مان. گوبي؟ ها. ڪاڪوس ۾ ڪن تون ڪري آئين؟ صاف ڪري اچي آن. صاف ڪيومانس به وڏو لڪڙو به ڀڄي پيو. او نوڪر. کلي پيو يا ڪتي کي شگر ٿي آ. ڇا ٿيو آ؟ منهنجي مائي کي پيٽ ۾ سور آ. مون ته ڪجهه ڪيو به ڪونهي پوء ڪيئن پيو؟ ڇا ٿيو آ؟ پيٽ ۾ سور آ. ڇا کاڌي؟ گوبي. گوبي؟ ها. گوبي ڇو کاڌئي؟ ڇا کايان؟ اهو پنهنجو نولو تري کائي ڇڏي ها. نولو تري کائي. اها ڇا اٿئي نالو اهو ٿلها. ڊاڪٽر ميرو. اهو زمين تي بار. تنهنجو ڏوهه نه آهي پٽ عمر ئي آهي. تنهنجو ڏوهه نه آهي اهڙا اونئن ئي چڙهيا ٿيندا آهن. ڇا ٿيو آ؟ مون کي پيٽ ۾ سور ٿيو آ. ڇو ٿيو آ؟ گوبي کاڌم نه تڏهن. ڊگهو واڱڻ کائي آ نه. اصل ۾ منهنجو مڙس فرج ۾ آڻي رکيو هو وري ڌاري ڪراڙي ڪڙي هنئي. هاڻي اهو به ڪونه وڻي آ. هلي آ توتي چڙهي چوان ڦٽ ڦٽ هلي آ. اڇا ڇا ڪيون؟ هاڻ معنيٰ صفا وچون سين هجي. او هيڏي هي چئي ٿو مال رٻڙ ڪيو. پوء صحيح آ جنهن وٽ رٻڙ آ مونکي ڏي. صحيح آ. هلو. ٺيڪ آ ٺيڪ آ فالو. آئي هاء هاء مونکي پيٽ ۾ سور ٿيو آ ماڙي. آئي مڙس آئي مڇن واري ڪتڙي تون ڪيڏانهن وئين مونکي پيٽ ۾ سور ٿيو آ هاء هاء. آئي اچان ٿي اچان ٿي روزي به ڪونه ٿي ڪرڻ ڏين رڳو ٽيڪو پيو پوئي. آئي مڙس اچ ڀلا مونکي پيٽ ۾ سور ٿيو آ. آئي ليلا مان ليلا کائيندي آهيان ڪيلا گهمندي آهيان ٻيلا. ائي ڇا ٿيو آ؟ ائي مونکي پيٽ ۾ سور ٿيو آ. ائي وري؟ ائي وري؟ ائي اهو پيٽ جو سور ڏاڍو خراب. ڇو؟ ائي اهو ڪلهه ٿو مونکي پوئي. پوء؟ ها پوء شابس آ ادي شوڪت کي. ڇا؟ ها جنهن مونکي هيڏو هيڏو ڪڍي ڏنو. ڇا؟ ها ڪيپسول. ڪيپسول. ها مان کائي ٺري پيس هنگامي پاپي پاپي چولو پڙي لولو لولو. ڦوٽ يا ريل گاڏي ڪٿان آئي آ؟ يي نظام مشڪري نه ڪر ڪيٽو يا سگريٽ. ائي اچ نوڪرياڻي ڦنجهي. ائي پاپي چولو چولو وري پڻهين لولو لولو. ائي هاڻي ميلن جهڙي به نه رهي هڻي سان ريٽ خراب. پوندي برسات وي چنبا هڻائي ڏينهن رات وي. ڇا چوان ڀائي؟ اڄ سر ۾ صفا ماڻهي پئي لڳين. سڌي ڳالهه آ نه سامهون جو بيٺي. ها ائي مون پيٽ ۾ سور آ گرو. ها ها پوء مان ڪهڙي مائي دائي هان جو آڍ شاڍ ڪيان مائي ڇڏ. اها ڇا ڪري ڇا کاڌو اٿئي؟ ائي ڀينڊيون. ها ها ڀينڊيون ٿي کائي ماڻهو گوبو کائي اهو سٺو آ. اهو ڪاڏي وئي اهو ٿلهي؟ ائي اچ ائي ائي اسان وٽون 250 رپيا اها 50 تي موئي پئي آ. پوء اهو به ڪم ڪونه ٿو ٿئي ويچاري جو. ائي اچ. ڪاڏي وئي؟ ائي اچان ٿي موئا، ٻڪي ته وجهان. پر هي عمر اٿئي ڪمائڻ جي، شرم ڪونه ٿو اچئي؟ ائي ڇا ٿيو اٿئي؟ ائي مون کي پيٽ ۾ سور ٿيو. ائي ڇا کاڌي؟ ائي ڀينڊيون کاڌم. نڀاڳي ڀينڊيون نه کائيندي ڪر، ڪا گجر موري کائيندي ڪر. ڇا؟ جي مان ٿلهي ٿي. نه نه. ها. ڪٽ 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 ڪٽ. اڙي ڄٽ جا پٽ نڪ. هو هيڏي آ هيڏي هيڏي آ دنيا جا آخري بي غيرت. رڳو ڪٽ ڪٽ ڇو؟ ڪٽ ڪٽ ڇو؟ نه ڪٽ ڪٽ ڇو؟ اسرائيلي ڪتي هن کي وٺي هل ڳوٺ هلي ووڻن جي چونڊو ڪرايونس. نه مان گوگڙو ٿو ڏيکاريانس. هلي آ هلي آ. مان گوگڙو ٿو ڏيکاريان. ڪا شيء نٿي وڻي.